مزاج۔ بننگ ٹی سورا ہو؟ جی ہاں سر۔ ٹھیک، ٹھیک۔ دانا مدینہ ہوٹل ہے؟ جی ہاں سر۔ ٹھیک، نم ہراڑے رہینگرے؟ نہ، نہ، جیری ہے سر۔ دکان گڑا میں۔ جی ہاں، کام۔ مرڈ مرے سر؟ جی ہاں۔ چلو، ٹھیک۔ بند کر۔ تو سنگت آک توارے تا۔ چیژو، چیژو انت سے؟ ہاں؟ دا انت کہ بسنو توتا؟ توتا انت کہ بسنو؟ غسل کیسہ او؟ دار چاسہ؟ ہمارے جوان دیر ہو؟ ہاں، یخ افک؟ ہاں۔ ہرا جاگہ نا ہُرینو؟ ہو؟ نی بھی ہندا جاگہ نا خوانسہ؟ خوانسہ نی؟ ہاں۔ ہراڑے؟ ہاں، نی؟ ہرا جاگہ نا تس؟ ہرا جاگہ نا تس سنگت؟ ہاں؟ جیری۔ جیری ہو؟ جیری، جیری۔ ہاں، جیری کیسے پوچھا؟ اوئے، اوئے۔ دا انت چیژو؟ یا۔ دا ہرا کبو، ہمیشہ ارے ہنداڑے ارے۔ لاب ئنا ٹائم بریرہ۔ انت کرے تا؟ چیژو۔ دا ہر درخت آ لکھرہ یا ہندا بریرہ توت آ؟ گڑا توت کنیرہ؟ پین نقصان، پین فصل ئے نقصان تفسہ؟ ہو نا؟ اچھا۔ تو گڑا پن من کنیرہ کنپسہ؟ صرف توت کنیرہ؟ ننکان ہم توار کیرہ یا they it? ہو؟ بھلا دیگر نا تیز ءِ توار تا، ہو؟ اوہو، بھلو توار اس کیرہ دا۔ بھلو توار۔ مطلب پین نقصان کپس، ہاں؟ پین نقصان کپس۔ صحیح ہے، مچ کاریم اس کئی حال احوال اس کین تہ۔ عصمت، داسہ ہرا سائیڈ آ ہننگ ٹی ان؟ داسہ ہننگ ان سر، ہندا باغ آ ننا۔ باغ آ او؟ جی۔ باغ ہراڑے کہ؟ ہندا داڑے سر۔ اوڑے باغ ٹی انت ارے؟ سر سنٹروزہ، زردلو۔ اچھا، سنٹروزہ، زردلو۔ توت ارے اف یار؟ توت ہم ارے سر۔ توت ارے؟ دا انتو؟ دا سر سنٹروزہ ءُ۔ اچھا، دا سنٹروزہ ءِ، دا بستنے داسکان؟ جی نا، داسکان بستنے۔ کچا ءِ، ہاں؟ جی ہاں۔ کاجا ءِ، ہاں، تفینے جوان۔ جی ہاں۔ ہرا زردلو چمڑی کرینے یار۔ شغلی دا۔ دا ہم چمڑی ءُ۔ جی ہاں۔ اچھا، ایس چمڑی مفک جوان انگا؟ اے ہم مریک، مزہ کپک جوان۔ دا مزہ کیک، ہاں؟ جی ہاں۔ دا ہرا سنٹروزہ ءِ؟ دا ملکی ءِ سر۔ دا ملکی آ جوان مزہ دار مریک؟ جی ہاں۔ واہ، بستنے داسکان۔ ہاں؟ او؟ سر زردلوک۔ ڈڈو یار۔ بسنو تینا تو۔ او۔ دا خبر داڑے۔ ماشاءاللہ۔ تفینے۔ پھل ڈڈو بھائی۔ جی ہو۔ داڑے اسہ بسون ارے گڑا۔ وہ بھی کچا پکا ہے۔ اور انت؟ جی ہو۔ داڑے خراب۔ بہترین بھائی۔ عصمت۔ جی ہو۔ دا ہرا طریقہ یار انت نا فصل نا بیلچنگ پارہ تہ؟ جی ہو سر، ہمو۔ دا 8 سال آن کننگ ٹی ردن؟ دا 3 سال نا سر۔ 3 سال نا ءِ؟ جی ہو۔ تو دا کامیاب ءِ؟ جی ہو، بھاز۔ دانا فائدہ انت ءِ؟ دانا فائدہ زو ملاس مفک۔ ملاس مفک؟ بیک تو شنگرہ کیرہ۔ اچھا، بیٹھ کی پکیٹی تو ملاس مفک۔ جی ہو۔ نمی تے رہینگے خریس کا؟ جی ہو۔ دا 2 سال کامیاب ءِ، ہاں؟ جی ہو۔ 2 سال کننگ، 3 سال کامیاب بھاز۔ دا پنجاب ٹی ہُرے آ مننگ ٹی ءِ۔ جی ہو، پنجاب۔ ننے اسہ وار اس ٹریننگ اسے آ درے، دادے بیلچنگ سسٹم پارہ، بیلچنگ۔ جی ہو۔ تو دا اے وخت داڑے 2 سال آن ءِ۔ جی ہو، داڑے 2 سال۔ صحیح، یعنی کہ ننا زمیندار ٹی ہم شعور بننگ ٹی، ہاں؟ جی ہو۔ ہاں، عصمت بھائی، انت کننگ ٹی اس؟ سر زردلو۔ دا زردلو سے جوانو ہنینو۔ جی ہو سر، بھاز جوان جی۔ یار، دا وار نا پائے زردلو پھل ٹی درینے یخ ہو۔ جی ہو، اینو یخ درے۔ لال شاہ، نی انت کننگ ٹی اس؟ ای سر انجوائے کننگ ٹی it زردلو۔ عصمت، دا انت اسے یار، دا انت پارہ دادے؟ دا سر آوشک اسے۔ آوشک؟ جی ہو۔ دا نقصان تیک درخت ءِ؟ جی ہو، دا درخت ہرفینو بارفک تے۔ بارفک تے ہو؟ جی ہو۔ انت سے شاغسہ تالوات افتے؟ ہمو شیف کریٹ ٹی بیت۔ نہ، دا یوٹیوب ہے یار۔ لال شاہ، انت کننگ ٹی اس یار؟ سر زردلو میڑنگ ٹی۔ زردلو میڑ یار۔ دا بلیک امبرو۔ بس 18 20 دے ٹی دام تیار مریرہ۔ اچھا، کروڑ اگہ کمائرہ تو خرچہ خس کیرہ؟ خرچ سر زیادہ، خرچ۔ ہاں؟ خرچ زیادہ ہونا۔ تو کروڑ نا کمائی آن 30 لاکھ خرچ کیرہ؟ جی ہاں سر، زیادہ۔ زیادہ خرچ کیرہ؟ جی ہاں، تو بس خرچ۔ یعنی کہ کروڑ نا مل 50 لکھ خرچ کیرہ؟ 50، 70 سر، 60 70 اس خرچ کیرہ۔ اوہو۔ انت خرچ ءِ دافتا؟ باغ تو تیار ءِ؟ سر باغ تیار ءِ، مشین خرچ۔ مشین تا؟ جی ہو۔ دیر؟ جی ہو۔ دیر۔ ہشنگرہ مشین نما؟ جی ہو، ہشنگرہ۔ نہ، شمسی نظام اف۔ شمسی ہم ارے۔ ہاں۔ اچھا۔ امروس۔ تار کننگ چاسہ، ہاں؟ چڑ چیجو ہلیسہ۔ تازہ توت ءِ او۔ دا انت توت نا پن انت ءِ بھائی؟ ہاں؟ پھلائی۔ انت ءِ؟ توت ءِ۔ پاکستان۔ ہو۔ ہاں؟ دارا انگوری؟ پنے تہ پار؟ اسٹ تہ شنڈو خانی۔ شنڈو خانی ہو؟ جی ہاں۔ جوان مریک داڑے ماشاءاللہ۔ جی ہاں، ٹائٹ مریک ماشاءاللہ۔ ایلو تہ کشمش اس۔ کشمش را دے؟ ہاں جی۔ ارٹو دا؟ جی ہاں، دا مسہ انگورو؟ مسہ انگورو۔ دا نیام نا کشمش اس۔ دا انگور بھلو عمر اس پائے کیک او؟ جی ہاں، بھلو عمر اس کیک۔ دا کشمشی، دا شنڈو خانی ولا۔ جی ہاں۔ دا صحیح او شنڈو خانی او نا؟ جی ہاں، ٹائٹ دا۔ دا بے دیری نا وجہ ہندن کمزور مسن، دا ہندن بھلو لمبا مرے۔ دیر انتئے تفیرے تہ؟ اف ننا، نہ اسہ نلکہ اسے بس ہمو دیر کننگ نا بس۔ بالٹی مالٹی نا تو بیتو بوتے یار۔ جی ہاں، بالٹی دا۔